Jungle. اسكذا فيديو زي عن نزول عوض حلي عرايان مسيلني سمعان مسيلني فردس كهبلون نزول عزي جنوسايد تيغرايس أبي أحمد مريحو تحرير كوينكا أب تيغرايس تفصل جنوسايد أبي أحمد يفصل ويل كامزراو تايسقط نجرا زغزي فيغرنو زغزي مينغراو ይሄ ትምርት የተወድሟል ይሄ ሰው ተገድሏል ይሄ ተደፍራለች ይሄ አይነት የሃይማኖት ተቋም ይሄ ትምርት ይሄ ያ ቁጥር ነው ይሄ ምን ባለቀ ማስረጃ የለው ጥናት የለው ለማስፈራሪያ ነው ተጨፍጨፈናል ለማለት አይደለም አመራሩ አስጨርሰኝ አመራር ለመምታት ስልጣን ለመያዝ የማይሰራ ነገር የለም አክንድ ህዝብ ሞራል ከገብር ምግባር ነቲ ህዝብ ሞራሉ ዝቀትል ወፍሪ ወግሕ ጸብሐ ሚዲያ እንዳወጡ 1 ሚሊዮን ህዝብ ተወዲኡ ማሰማሰ ህዝብ ትግራይም ናይ ጌታቸው ረዳ ፍርድ ይብካ ኸማ አብዳማ ለሊት ዳታ ኾንካ ፍርድ ዘሃብካ እንዲያም በትግርኛ መዋጊያም ፍርድ ክትብ ተኾንካስካ አው ኮሜንትስካ ሐቀኛ ተኾንካ ፍርድ ሃብ ምክንያቱ ክትብ ይተኸልኒኻ ዳማ ለሊት ክጋገይ ተለው ዞም ወረስጥዑና ዝተጋገዩ ኾይነ ይስምዓካን ከጥፉ ተለው ዘጥፉ ኾይነ ይስምዓካን ቁጥርዮም ኩለኻ ተለው ዝተደፈረት ጓልንስት ይድላል ዝሞተ ውሕዳት ዮም ሞይቶምና ክብለካ ተሎ ፍርድ ክትብ ይካልካን እሶም ክዛረው ተለው እዝነኻ ኢኻ ትሓትም ፍርድሃ ሐቀኛ ተኾንካ ምስ ነብስኻ ተዓረቕ መጀመርያ ህዝቢ ትግራይ ፍርድ ክትብ ተኾንካ ሐቀኛ ፍርድ ማለት እዩ እስኻ ውናታ ቆልዓ ማለት እዩ ፍርድ ክትብ ተኾንካ ፍርድሃ ዳማለሊ ታይቱሎም ዚ ሰሚዕኻ ይኹት ኮንት ኸሊ ሃይለ ተስፋ ይገብር እስከ ፍርድሃ እስኻኻ እስከ እብናትካ ጻዕኖም ናይ ጌታቸው ሕጂ ጽዕንካዮ ፍርድ ሂብካ ነኻ ሐቀይ ንዖም ከታይ ምስ ፈረድካዮ ምስከ ፍርድ እስከሃብ حقኛ ተኾንካ ምንተ ትግራይ ትሕላቕ ለኻ ምንተ ትግራይ ተሰሚዕካ ትዛረብ ለኻ ተኾንካ ፍርድ እስከሃብ ክንሰምዓካ እንታይ ኢኻ ክትብሎም እንድዒ ኤያዩ ኸዓ ክትብሉና ትኽእሉ እምበር ህዝቢ ትግራይ ወይ መንጀርኖ ደብረፅዮን ምግበሲ ከምዚ ኢሎም የዋግዑን ክትብሉና ትኽእሉ ኢኹም ኣነ ዘፍርሐኒ ግን ህዝቢ ትግራይ ማለት እዩ ናይ ባዕልኻ 50 ዓመት የድልየካ ንኽትነቃ እዞም ሰዓት እዚኦም ምጥፎም እየቐረዮምን እንዲኦም ትዘፍርሐኒ ግን እዞም ሰዓት እዚኦም بحقاتهم فتار مسطفهم مسورهم كتملخوهم مخانكم طرطر يبلين دحر 50 عمت بيت كريستيان كتسرحوا لهم يخم بزكايدا مالتيو دبرتين زبال ملاخ نيرو كبر بريزيدنتي كرخه بعد الرخيبه نيره افتحت صار اعلان نزانا يقل سبات حطو وصاب بيللو بفخرا ود بشاشا سخفتا زحدروا سبات الله بمغنيات حدش عمت كمز عينت سكفتا نزلهم سبات بحفشا دمان حزب إرترا انتاي ملأخت لكا كبر بريزيدنت إليو تملسو حد صار يانيرا حزب إرترا قسن بالله قسن اتن فيدلات سلستين ملأختن عميقي عبيت عزبتي لعل بقعت زحمرتو سليا وحبريتان ودعوتن تانن زم بقسي يقزيف ملأختي لك كنت زي كنتيتو تخدينو التحمشة شقوبية ود بشاشاون بحزب إثيوبيا تراي زي كونه بكل حزبتات الزوبات فنفينو ارتفشال كنتيتو تمنتلو او ودكات يركب سلازي انتم ود بشاشانا بإرترا كينات كي خفت سقات زلكم كبور بريزيدنت هاجري قسن إلوكم الله قال بقالا إذا أمالي يجريات الله إلوكم الله حزب إرترا قسن إلكا ملأخت حلف الليل لله كم زلاتا تقبلوا رؤوس حدش عمت نملا حزب إرتران ملا قربا بالتنان ملا علمن عوت نحفاش تناي حنصاص زبحال زلو وزي منقستكم زي بلنا إذا فلت حسير معات ورق ناتقوحقوح عدنا انجرا ناقن موت أصفاري مهور يلن تقرأي أي ولدتي تقرأي مهور ليك يا ولاد نحنا انجرا ناقن موت كندي ترولينات الناقاتو أين باوي دكنا مساقهم نحنا على خور ناتقهم خلف ناتقهم لو ممكن مساقهم يخون نسيس قابي هير الله نهزو تقرأي لي تخونو تاخدخونو انجرا نالا ننجرا سيلكم يكون تتقوحقوح وزا لكم ورقة صمامات لكم غيركم مهور يلي نسخاتهم لكم مهورات أساساني كاتقرأي مفتار أصلي وقان خاخو موت وقان خاخو يدل
قصينو تحضر سيولدي نسهم قنا يكتشون يا كرسي حيزم اللو كم أيلم زنورا يخوني كساو قزيهم يبلعوا على زياقن حزب تقرأي كم زينا تساقية كم زينا بقية أساساني على محفاري نسيتو نزي متاكلكم تزرقوا كوي هاي العند مستايل سانا نتاتي نارينا وقنها نكون كله موت لي حشي تايديو موت كوي تريد تسمع دكسي وقنها ناتساقي خمي قركا هتقسم تناي حنصاص زبحال زلو وزي منقستكم زي بلنا إذا فلت حسير معات ورق ناتقوحقوح عدنا انجرا ناقن موت أصفاري مهور يلن تقرأي أي ولدتي تقرأي مهور ليك يا ولاد نحنا انجرا ناقن موت كندي ترولينات الناقتوا أين باوي لكن مساقهم نحنا على خور ناتقهم خلف ناتقهم لو ممكن مساقهم يهون نس إسقابي هرولي نهزو تقرأي لي تخونو تاخدخونو انجرا نالا ننجرا سيلكم لكم تتقوحقوا حوازا لكم ورقا صمامات لكم غيركم مهور يلي نسخاتهم لكم مهورات أساساني كاتقرأي مفتار أصلي وقان خاخو موت وقان خاخو يدل قاسينو تحضر سيولدي نسهم قنا يكتشون يا كرسي حيزم اللو كم أيلم زنورا يخوني كساو قزيهم يبلعوا على زياقن حزب تقرأي كم زينا تساقية كم زينا بقية أساساني على محفاري نسيتو نزي متاكلكم تزرقوا كوي هاي العند مستايل سانا نتاتي نارينا وقنها نكون كله موت لي حشي تايديو موت كوي تريد تسمع دكسي وقنها ناتساقي خمي قركا هتقسم تناي حنصاص زبحال زلو وزي منقستكم زي بلنا إذا فلت حسير معات ورق ناتقوحقوح عدنا انجرا ناقن موت أصفاري مهور يلن تقرأي أي ولدتي تقرأي مهور ليك يا ولاد نحنا انجرا ناقن موت كندي ترولينات الناقتوا أين باوي لكن مساقهم نحنا على خور ناتقهم خلف ناتقهم لو ممكن مساقهم يهون نس إسقابي هرولي نهزو تقرأي لي تخونو تاخدخونو انجرا نالا ننجرا سيلكم لكم تتقوحقوا حوازا لكم ورقا صمامات لكم غيركم مهور يلي نسخاتهم لكم مهورات أساساني كاتقرأي مفتار أصلي وقان خاخو موت وقان خاخو يدل قاسينو تحضر سيولدي نسهم قنا يكتشون يا كرسي حيزم اللو كم أيلم زنورا يخوني كساو قزيهم يبلعوا على زياقن حزب تقرأي كم زينا تساقية كم زينا بقية أساساني على محفاري نسيتو نزي متاكلكم تزرقوا كوي هاي العند مستايل سانا نتاتي نارينا وقنها نكون كله موت لي حشي تايديو موت كوي تريد تسمع دكسي وقنها ناتساقي خمي قركا هتقسم عدت بلاش الله وانا يا بالله منقستي يا بالله ገንዘውኩም አካውንት ናይት ድኻ ገርኩም ትሰድዎ አይ ትሰድዎን ገንዘውኩም ሓዙ ኣና ይበጽሕ ኣይንፈልጡ መሸቀጥ ይኮና ንሕና ለሓመመ ገንዘብ ተልኩም ኣብ ጎድፍ ደውሪው ሓዙ ገንዘውኩም ኣለዚያ መጺኹም ኣካውንት ናትና ገርኩም ካብኡ ብኣካውንት ትሰድዎ ናፍቲ ድኻ በቃ እዚ ኣያታ ለድኻ ትወጽሖ ኣለዚያ ግን ነዛ እናሃውኹም ንሕና بتميت النموت لنا صدوا دي لكم نقول تسقرات صدوا لكم مهارات إثيوبيا صدوا لكم كندي جنزويو كندي دولاري أو تكرهي زلوا إنه على هندي هافتمات جنزوا من خدانوا من يوم وصلوا محلا في اللي نعنا إيدنا هونا وسيدهم كشط ودي إذا ما هزو تكرهي كل قاسيو لو هايو يمسجن وهابي توزي زلوا وهابي كن محلا في اللي نعيدنا هونا مرض أبيلهم وتطعي أكوة يشيط وتحماق إن كان قايلهم هنا يوم بهال متعللي لو ما يلنا إحنا أين فرحين هو ناي والقايت بترن موتن زي فرحنا نعاهم
ደቅና እንካት አንገትና ሂና ምሳኹም ይው ደቀይ ኒሆኒ ልዕሊ 3-4 ኒሆኒ ምሳኹም ታሃት ገውሩ ለይ ንዓይ ኣቦ ስድራ ተጋደልቲ ተባሂለ ለኸወር ኩሉ ነገር ኒኒ እናበልኩ ይኸድለኹ ሕክምና የብልን መድሓኒት ተሳኢኑ ሽቁጥዎ ኣለኹም ዓለም ትሰድድ ንስኹም ትሸጥዎ ዓዲ ትበላሸላ ዋና የብላይ መንግስቲ የብላይ ገንዘብኩም ኣካውንቲ ናይቲ ድኻ ገይርኩም ትሰድዎ ስደድዎ ኣይትሰድዎን ገንዘብኩም ሓዙ ኣና ይበፅሒ ኣይንፈልጦ መሸቀጥ ይኮና ንሕና ለሓመመ ገንዘብ ተሊኩም ኣብ ጎድፍ ደውሪዎ ሓዙ ገንዘብኩም ኣለዚያ መፂኹም ኣካውንቲ ናትና ገይርኩም ካብኡ ብኣካውንቱ ስደድዎ ናፍቲ ድኻ በቃ እዚ ኣያታ ልድኻ ትወፅሖ ኣለዚያ ግን ነዛ እናሃወኹም ንሕና ብጥሜት እንሞት ዘለና ሰድዎ ደ የለኹም ንጎንጎ ዳስቆራት ሰድዎ የለኹም ምሁራት ኢትዮጵያ ሰድዎ የለኹም ክንደይ ገንዘብ እዩ ክንደይ ዶላር እዩ ኣብ ትግራይ ዘለውን ንዓል ህንደይ ሃብታማት ገንዘቦምን ክዳኖምን ይመፁ ኣለዉ መሕለፊ የለ ንዓና ኢድና ሃውና ወሲዶም ክሸጥዎ ድዩ ህዝቢ ትግራይ እኮ ለጋሲ እዩ ለዋህ እዩ ይምስገን ወሃቢ ተውዚ ዘለውን ወሃቢ እዩ ግን መሕለፊ የለ ናብ ኢድና ሃውና ምርፅ ኣቢሎም እቲ ጥዑይ እክዎ ይሽየጥ እቲ ሕማቕ እንካ ኢሎም ሂብናዮ ልምበሃል መታለሊ ሎሚ የለና ቂሕና ኣይንፈርሕን እወ ናይ ወልቃይት በትርን ሞትን ዘይፈርሕና ንዓኹም ደቅና እንካት አንገትና ሂና ምሳኹም ይው ደቀይ ኒሆኒ ልዕሊ 3-4 ኒሆኒ ምሳኹም ታሃት ገውሩ ለይ ንዓይ ኣቦ ስድራ ተጋደልቲ ተባሂለ ለኸወር ኩሉ ነገር ኒኒ እናበልኩ ይኸድለኹ ሕክምና የብልን መድሓኒት ተሳኢኑ ሽቁጥዎ ኣለኹም ዓለም ትሰድድ ንስኹም ትሸጥዎ ዓዲ ትበላሸላ ዋና የብላይ መንግስቲ የብላይ ገንዘብኩም ኣካውንቲ ናይቲ ድኻ ገይርኩም ትሰድዎ ስደድዎ ኣይትሰድዎን ገንዘብኩም ሓዙ ኣና ይበፅሒ ኣይንፈልጦ መሸቀጥ ይኮና ንሕና ለሓመመ ገንዘብ ተሊኩም ኣብ ጎድፍ ደውሪዎ ሓዙ ገንዘብኩም ኣለዚያ መፂኹም ኣካውንቲ ናትና ገይርኩም ካብኡ ብኣካውንቱ ስደድዎ ናፍቲ ድኻ በቃ እዚ ኣያታ ልድኻ ትወፅሖ ኣለዚያ ግን ነዛ እናሃወኹም ንሕና ብጥሜት እንሞት ዘለና ሰድዎ ደ የለኹም ንጎንጎ ዳስቆራት ሰድዎ የለኹም ምሁራት ኢትዮጵያ ሰድዎ የለኹም ክንደይ ገንዘብ እዩ ክንደይ ዶላር እዩ ኣብ ትግራይ ዘለውን ንዓል ህንደይ ሃብታማት ገንዘቦምን ክዳኖምን ይመፁ ኣለዉ መሕለፊ የለ ንዓና ኢድና ሃውና ወሲዶም ክሸጥዎ ድዩ ህዝቢ ትግራይ እኮ ለጋሲ እዩ ለዋህ እዩ ይምስገን ወሃቢ ተውዚ ዘለውን ወሃቢ እዩ ግን መሕለፊ የለ ናብ ኢድና ሃውና ምርፅ ኣቢሎም እቲ ጥዑይ እክዎ ይሽየጥ እቲ ሕማቕ እንካ ኢሎም ሂብናዮ ልምበሃል መታለሊ ሎሚ የለና ቂሕና ኣይንፈርሕን እወ ናይ ወልቃይት በትርን ሞትን ዘይፈርሕና ንዓኹም ደቅና እንካት አንገትና ሂና ምሳኹም ይው ደቀይ ኒሆኒ ልዕሊ 3-4 ኒሆኒ ምሳኹም ታሃት ገውሩ ለይ ንዓይ ኣቦ ስድራ ተጋደልቲ ተባሂለ ለኸወር ኩሉ ነገር ኒኒ እናበልኩ ይኸድለኹ ሕክምና የብልን መድሓኒት ተሳኢኑ ሽቁጥዎ ኣለኹም ዓለም ትሰድድ ንስኹም ትሸጡ